السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام. إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع الأنبياء والمرسلين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة أزواج رسول الله صلى الله عليه وسلم وأولاده وجميع أهل بيته أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع أصحاب البدريين وسائر الصحابة كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة ويس القرن وأمه رضي الله عنهما وإلى حضرة جميع الأقطاب والأغياس والأولياء والشهداء من لدن آدم نبي عليه السلام إلى يوم القيامة من الجن والإنس ذكرا وأنثى أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة آبائنا وأمهاتنا وسائر أقاربنا وجميع المسلمين والمسلمات كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة تاج العلماء قدس الله سره العزيز وإلى حضرة أم أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة بصوت تنقل قدس الله سره العزيز وإلى حضرة سيد نبي منفرمي قدس الله سره العزيز وإلى حضرة عاشق الرسول كندر أستاذ قدس الله سره العزيز
وإلى حضرة بحر العلوم وكأستاذ قدس الله سره العزيز وإلى حضرة سيم ولي الله مدبوري قدس الله سره العزيز وإلى حضرة سيد يوسف الجيلاني وإلى التور تنغلوباب قدس الله سره العزيز كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ഇൻഷാല്ലാ നമ്മളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ നമ്മുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ മരണപ്പെട്ടവരുണ്ട്. ഭാര്യ, മക്കള്, അയൽവാസികൾ, ബന്ധുമിത്രാദികൾ, നമ്മുടെ സഹോദര സഹോദരിമാർ, നമ്മളുമായി ബന്ധപ്പെട്ട് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ അവർക്കൊക്കെ വേണ്ടി ഇൻഷാല്ലാ ഒരു ഫാത്തിഹ ഓതി ഹദിയ ചെയ്യാൻ. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്ന് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുള്ളവർക്കൊക്കെ വേണ്ടിയിട്ട് ഇൻഷാല്ലാ. അൽ ഫാത്തിഹ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ഇൻഷാല്ലാ ദിവസവും നമ്മൾ ചൊല്ലി വരാറുള്ള 500 സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന മജ്‌ലിസ് ഇൻഷാല്ലാ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പങ്കെടുക്കുന്ന, സഹകരിക്കുന്ന, സപ്പോർട്ട് ചെയ്യുന്ന, ലൈക്ക് ചെയ്യുന്ന, ഷെയർ ചെയ്യുന്ന, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകുന്ന എല്ലാവർക്കും ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഇരുനോട്ടം ലഭിക്കുന്ന, അവിടുത്തെ ശഫാഅത്ത് കിട്ടുന്ന വിഭാഗത്തിൽ നമ്മൾ എല്ലാവരെയും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഉൾപ്പെടുത്തി പെരുമാറാകട്ടെ. ഇൻഷാല്ലാ അപ്പം എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് നിങ്ങളുടെ എന്തൊക്കെ വിഷയങ്ങളുണ്ടൊക്കെ മനസ്സിൽ കരുതി ആത്മാർത്ഥമായിട്ട് ചൊല്ലുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വലാത്തിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാ പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും പ്രതിസന്ധികളൊക്കെ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ചെയ്യുമാറാകട്ടെ. നമ്മുടെ ജോലിയിൽ, ഇൽമിൽ, കുടുംബം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖൈർ ബർക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വ മലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി യാ അയ്യുഹല്ലദീന ആമനൂ صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه. ഇൻഷാല്ലാ തുടങ്ങുന്നതിന് മുമ്പ് എല്ലാവരും പരമാവധി സലാത്തൊക്കെ ചൊല്ലാൻ ആഗ്രഹിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ അരികളിലേക്ക് നമ്മൾ എല്ലാവരും ഷെയർ ചെയ്യുക, ലൈക്ക് ചെയ്യുക. കൂടുതൽ ആളുകൾക്ക് എത്താൻ കാരണമാകും. ആരെങ്കിലും ഒരാൾക്ക് സ്വലാത്ത് ചൊല്ലിയാൽ അതിൻ്റെ പ്രതിഫലം നമുക്ക് എല്ലാവർക്കും കിട്ടുമല്ലോ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നല്ല കാര്യങ്ങൾ ചെയ്യാനും പ്രവർത്തിക്കാനും അതിനു വേണ്ടി സമയം ചെലവഴിക്കാനും ആരോഗ്യം സമ്പത്തൊക്കെ ചെലവഴിക്കാനുള്ള തൗഫീഖ് നമുക്ക് എല്ലാവർക്കും നൽകുമാറാകട്ടെ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم الحمد لله അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമുക്ക് തന്ന ഇന്നത്തെ ഈ ആയുസ് അതുപോലെ നമ്മുടെ സമയം ആരോഗ്യം സമ്പത്ത് ഒക്കെ ചിലവഴിച്ച് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പേരിൽ 100 സ്വലാത്ത് ദിവസം ചൊല്ലാൻ ഭാഗ്യം കിട്ടിയവരാണ് ഇരിക്കുന്നവർ കേൾക്കുന്നവർ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇതിനു വേണ്ടി ചിലവഴിച്ച സമ്പത്ത് ആരോഗ്യം സമയം എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വാലിഹായ വലിയൊരു അമലായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതിൻ്റെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മനസ്സിലുള്ള എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഹസിലാക്കി തരുമാറാകട്ടെ. എല്ലാവിധ രോഗങ്ങളെ തൊട്ട് പ്രയാസങ്ങളെ തൊട്ട് ശാരീരിക മാനസികമായ എല്ലാ വിഷമങ്ങളെ തൊട്ടും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മെ എല്ലാവരെയും കാത്തു രക്ഷിക്കുമാറാകട്ടെ. നമ്മൾ ഇതിനു വേണ്ടി ചിലവഴിച്ച സർവ്വതും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അതിൻ്റെ ഒക്കെ ബർക്കത്തുകൊണ്ട് നമ്മുടെ ജോലിയിൽ, ഇൽമിൽ, കുടുംബജീവിതത്തിൽ, സമയങ്ങളിൽ, ആരോഗ്യത്തിൽ, ബിസിനസ്സിൽ, കച്ചവടത്തിൽ, സമ്പത്തിലൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഒരുപാട് ഖൈർ ബറക്കത്തെല്ലാം ഏറ്റിയിട്ട് തരുമാറാകട്ടെ. സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവിധ ആഫത്ത്, മുസീബത്ത്, ഇടങ്ങേറുകൾ
തൊട്ടൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വലിയ കാവൽ നമുക്കെല്ലാവർക്കും നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് 200-ാമത്തെ സ്വലാത്തിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد اللهم صل وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. عليكم السلام ورحمة الله وبركاته. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അൽഹംദുലില്ലാ 200 സ്വലാത്ത് നമ്മൾ ചൊല്ലിക്കഴിഞ്ഞു. അൽഹംദുലില്ലാ. അള്ളാഹു നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. പങ്കെടുക്കുന്ന ആരൊക്കെയുണ്ട് അവിടേക്ക് എല്ലാവരുടെയും മുറാദുകൾ അള്ളാഹു സുബ്ഹാനഹു ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. എല്ലാവരുടെ ജോലിയിൽ നല്ല ബറക്കത്ത് അള്ളാഹു സുബ്ഹാനഹു നൽകുമാറാകട്ടെ. ജോലി ഇല്ലാത്തവർക്ക് അള്ളാഹു സുബ്ഹാനഹു ഖൈറായ ജോലി അള്ളാഹു സുബ്ഹാനഹു എളുപ്പമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. അമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. 300ാമത്തെ സ്വലാത്തിലേക്ക് പോകാൻ. വഅലൈക്കും അസ്സലാം വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. എല്ലാവരും ഒന്ന് ഷെയർ ചെയ്യിലേക്ക് ഉള്ള ആളുകൾക്ക് എത്തിക്കഴിഞ്ഞാൽ നേരത്തെ പറഞ്ഞ പോലെ അതിൻ്റെ ഫലം നിങ്ങൾക്കും കിട്ടൂല. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله. اللهم محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم അൽഹംദുലില്ലാഹ് അല്ലാഹുവിന്റെ മഹത്തായ അനുഗ്രഹം കൊണ്ട് നമുക്ക് തന്ന സമയം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പേരിൽ ഇന്നത്തെ ഈ ദിവസം 300 സ്വലാത്ത് നമ്മൾ ചൊല്ലിക്കഴിഞ്ഞു. അൽഹംദുലില്ലാഹ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. സ്വലാത്തിന് ഇഷ്ടപ്പെട്ട് ഇരിക്കുന്ന മുഴുവൻ ആളുകൾക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു പ്രാവശ്യമെങ്കിലും സ്വപ്നത്തിൽ കാണാനുള്ള ഭാഗ്യം നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. അതുപോലെ ഷെയർ ചെയ്യുന്നവർ, ലൈക്ക് ചെയ്യുന്നവർ, മറ്റുള്ളവർക്ക് പ്രോത്സാഹനം നൽകുന്നവർ, ശാരീരികമായി, മാനസികമായി, സാമ്പത്തികമായി സഹകരിക്കുന്നവർ എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല സർവ്വ മേഖലകളിലും എല്ലാവിധ ഖൈർ ബറക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. എല്ലാവിധ മാറാവിധ രോഗങ്ങളെ തൊട്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല വലിയ കാവൽ നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. 400ാമത്തെ സ്വലാത്തിലേക്ക് പോവാണ്. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. 100 സ്വലാത്ത് സ്ലോ മോഷനിൽ ചൊല്ലാൻ 9 മിനിറ്റ് അല്ലെങ്കിൽ 10 മിനിറ്റ് ആണ് വരുന്നത്. ആരൊരാൾ ചോദിച്ചിരുന്നു. 10 മിനിറ്റ് ആണ് സ്ലോ മോഷനിൽ. നമ്മൾ ചൊല്ലിക്കൊണ്ടിരിക്കുന്നത് 9 മിനിറ്റ്, 10 മിനിറ്റ് 100 സ്വലാത്ത്. എണ്ണം തയ്ക്കലല്ലല്ലോ, ചെല്ലുന്നത് അക്ഷരങ്ങൾ റെഡി ആയിക്കോട്ടെ എന്ന് വിചാരിച്ചിട്ടാണ്. അൽഹംദുലില്ലാഹ്. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على
على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وسلم. محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അൽഹംദുലില്ലാഹ് 400 സ്വലാത്ത് പൂർത്തീകരിച്ച് ഇനി ദിവസവും ചൊല്ലുന്ന 500 സ്വലാത്തിൽ 100 സ്വലാത്ത് ബാക്കിയുള്ളത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആത്മാർത്ഥമായിട്ട് നമുക്ക് വേണ്ടിയിട്ടാണ്, നമ്മുടെ ആഖിബത്ത് നന്നാവാൻ വേണ്ടി, പാപങ്ങൾ പൊറുക്കാൻ വേണ്ടി, ഖബറിലെ വെളിച്ചത്തിന് വേണ്ടി, സിറാത്ത് പാലത്തിലെ വെളിച്ചത്തിന് വേണ്ടി, നന്മ തിന്മ തൂക്കുന്ന സമയം, അമലുകൾ കുറവുള്ള സമയത്ത് സ്വലാത്തിന്റെ ആ ഒരു ഇതുകൊണ്ട് രക്ഷപ്പെടാൻ കഴിയണം. നമ്മളെ കയ്യിലൊന്നും ഒന്നുമില്ലാത്തവരാണ്. ആഖിറത്തിലേക്ക് ചോദിച്ച് ഉറപ്പുള്ള ഒരു അമല് നമുക്ക് പ്രതീക്ഷ ഉള്ളത് സ്വലാത്താണ്. നമ്മുടെ നിസ്കാരം, നോമ്പ്, മറ്റുള്ളത് അതെങ്ങനെയാണെന്ന് നമുക്കറിയില്ല. അപ്പൊ മറ്റുള്ളവരെ തൃപ്തിപ്പെടുത്താൻ വേണ്ടി ജീവിക്കാൻ നമ്മൾ ശ്രമിച്ചാൽ പലപ്പോഴും എന്ത് ചെയ്യും, നമ്മുടെ സമയം വെറുതെ പാഴായിപ്പോ. നമുക്ക് ഒരുപാട് നന്മകൾ ചെയ്യാനുള്ള വിലപ്പെട്ട സമയമായിരിക്കും നമുക്ക് നഷ്ടപ്പെടുക. നമ്മൾ 2 കണ്ണുകൊണ്ട് പുറത്തേക്ക് നോക്കുമ്പോൾ, നമ്മളെ കണ്ണുകളെ കൊണ്ട് നമുക്ക് 2 കണ്ണല്ലേ ഉള്ളൂ, ഈ 2 കണ്ണുകൊണ്ട് പുറത്തേക്ക് നോക്കുമ്പോൾ തിരിച്ച് നമ്മളെ നോക്കുന്നത് 2000-3000 കണ്ണുകൾ തിരിച്ച് ഇങ്ങോട്ട് നോക്കുന്നുണ്ടാവും. അപ്പൊ സമയം അമൂല്യാണ്. ഉള്ളത് എല്ലാം 24 അവേഴ്സ് നമുക്ക് നന്മ ചെയ്യാനൊന്നും പറ്റില്ല. നമ്മളെ കൊണ്ട് എന്നെ കൊണ്ടാവില്ല, നമ്മളെ കൊണ്ടാവും അറിയില്ല. അതിൽ നമ്മൾ പല ജാതി തെറ്റുകളുണ്ടാവും. ഉള്ള 1 മണിക്കൂറാണെങ്കിലും
ഒരു 2 മണിക്കൂറാണെങ്കിൽ കുറച്ചെങ്കിലൊക്കെ നമ്മൾ നന്മക്കും വേണ്ടി ഉപയോഗിക്കണമല്ലോ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ്. അപ്പം എല്ലാവരും മറ്റുള്ളവർക്ക് ഷെയർ ചെയ്യുക. വരുന്നവർ വന്നോട്ടെ. നമ്മൾ നന്മ ചെയ്യുക, പ്രചരിപ്പിക്കുക. ആവശ്യമുള്ളവർക്ക് ഇരിക്കാം, അല്ലാത്തവർക്ക് പോവാം. അത്രേ ഉള്ളൂ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമുക്ക് എല്ലാവർക്കും ഹിദായത്ത് നൽകുമാറാകട്ടെ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആലയുടെ കാരുണ്യത്തിന്റെ റഹ്മത്തിന്റെ നോട്ടം നമ്മുടെ ഹൃദയങ്ങളിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നൽകുമാറാകട്ടെ. മുത്തുനബിയുടെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. ആമീൻ. അവസാനത്തെ 100 സ്വലാത്ത് ഇൻഷാ അല്ലാഹ്. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അഡ്മിൻസിന് ആർക്കെങ്കിലും ഹോസ്റ്റിനെ വലുതാക്കാൻ അറിയാം? എനിക്കറിയില്ല. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الله بركته. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. ഇങ്ങനെ ഓപ്ഷൻ കാണിക്കുന്നില്ല. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم أنت بطراش. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അൽഹംദുലില്ലാഹ്, ദിവസവും നമ്മൾ ചൊല്ലി വരാറുള്ള 500 സ്വലാത്ത് ചൊല്ലി പൂർത്തീകരിക്കാൻ കഴിഞ്ഞു. അൽഹംദുലില്ലാഹ്, അൽഹംദുലില്ലാഹ് സുമ്മ അൽഹംദുലില്ലാഹ്. അള്ളാഹു നമ്മളിൽ നിന്ന് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അൻവർ കാവിലൊക്കെ തുടക്കത്തിലുള്ള ആൾക്കാർ 500 സ്വലാത്ത് ചൊല്ലി ഇരിക്കുന്ന ആൾക്കാരുണ്ട്. ഓരോരുത്തരും 500 ചൊല്ലിയിട്ടുണ്ടെങ്കിൽ എത്ര സ്വലാത്തായി. അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഈ ഒരു സ്വലാത്ത് മാത്രമേ ഉള്ളൂ നമ്മളിവിടെ ചൊല്ലി വരാറുള്ളത്. ഈ സ്വലാത്താണ്. സ്വലാത്ത് ഒരുപാടുണ്ട്. നമ്മൾ എനിക്ക് ഇജാസത്ത് കിട്ടിയ പ്രകാരമാണ് നമ്മളിത് ചൊല്ലുന്നത്. നമ്മൾ ചൊല്ലി വരുന്നതും ദിവസം ഏറ്റവും കുറഞ്ഞത് 500 സ്വലാത്ത്. ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ ലൈവിൽ വന്നിട്ടും ചൊല്ലുന്നുണ്ട്, പുറത്തുനിന്ന് കേട്ട് ചൊല്ലുന്നുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് ചെറിയ ദുആ ചെയ്ത് നമുക്ക് പിരിയാം. പങ്കെടുത്ത എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖൈർ ബർക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. അൽഹംദുലില്ലാഹ്, അൽഹംദുലില്ലാഹ്, അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. الحمد لله، الحمد لله، الحمد لله رب العالمين. الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام، حمدا يوافي نعمه ويكافي مزيدا، حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال. يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك، فلك الحمد حتى ترضى. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك.
اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم وسلم تسليما كثيرا. اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه من القرآن العظيم وما صليناه وما سلمناه وما هللناه. هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة مقبولة مرضية منا إلى حضرة روح نبينا وشفيعنا ومرشدنا ومنجينا وهادينا محمد صلى الله عليه وسلم. اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. അർഹമുനായ രാജസയ്യിദായ മാലിക്കുൽ ജബ്ബാറായ ഖാലിഖായ റാസിഖായ അല്ലാഹ്, ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്ത് മറ്റ് അദ്കാറുകൾ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ ചൊല്ലിയതിലോ പറഞ്ഞതിലോ കേട്ടതിലോ എന്തെങ്കിലും അക്ഷരപ്പിഴവുകളോ അദബ് കേടുകളോ സംഭവിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ എല്ലാം നീ വിട്ടു പൂർണ്ണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ഇതിന്റെ എല്ലാം മിസ്ലി സവാബിനെ മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് അംബിയാക്കൾ ഔലിയാക്കളുടെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, അതുപോലെ നിന്റെ ഹബീബിന്റെ സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന മജ്ലിസ് ഇഷ്ടപ്പെട്ടുകൊണ്ട് ഹബീബിന്റെ കേൾക്കുന്നതിന് ശ്രവിക്കുന്നതിന് വേണ്ടി സഹകരിക്കുന്ന ആരൊക്കെയോ വന്നവരുണ്ടോ അവരിൽ നിന്ന് ഈ ഒരുമിച്ച് കൂടിയിൽ നിന്ന് ആരൊക്കെ മരണപ്പെട്ടുപോയി ഖബറിനെ സന്തോഷമാക്കണ റഹ്മാനെ, ഖബറിനെ വിശാലമാക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഇതുപോലെയുള്ള ഇൽമിന്റെ മജ്ലിസിൽ വന്നിരിക്കുന്ന ആരൊക്കെയുണ്ടോ അവരുമായി ബന്ധപ്പെട്ടവരാരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ, ഉപ്പ മരണപ്പെട്ടവരുണ്ട്, ഉമ്മ മരണപ്പെട്ടവരുണ്ട്, ഭാര്യ, മക്കൾ, അയൽവാസികൾ, ബന്ധുമിത്രാദികൾ, നാട്ടുകാരിൽ നിന്ന് കഴിഞ്ഞ ദിവസം അപകടത്തിൽ പെട്ടുപോയിപ്പെട്ട സഹോദരനും അതുപോലെ ആ കൊണ്ട് മരണപ്പെട്ട ഒരുപാട് വാർത്തകൾ അറിയിച്ച സഹോദരന്മാര്, സഹോദരിമാര്, അല്ലാഹുവേ, ഉടക്ക കബറിലേക്ക് ഒരു വെളിച്ചമാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ, സ്വർഗപ്പൂന്തോപ്പാക്കണ റഹ്മാനെ, സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളുടെ കബറിൽ നീ നൽകണ റഹ്മാനെ. അവരെന്തെങ്കിലും പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്നുണ്ടെങ്കിൽ ഹബീബായ തങ്ങളുടെ പേരിൽ ഞങ്ങൾ ഈ ഒരുമിച്ച് കൂടി ചൊല്ലിയ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഈ എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു നീ മാഫാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. അവരെയും ഞങ്ങളൊക്കെ നാളെ ഈ ഒരു സ്നേഹത്തിന്റെ പേരില് ഹബീബിന്റെ പേരിൽ ഒരുമിച്ച് കൂടിയ മജ്ലിസിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് സ്വർഗത്തിൽ മുത്തുനബിയോടൊപ്പം നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഇതിനു വേണ്ടി സഹകരിച്ചവര്, സമയം കണ്ടെത്തിയവര്, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയവര്, മറ്റുള്ളവരിലേക്ക് ഷെയർ ചെയ്തവര്, ലൈക്ക് ചെയ്തവര്, അല്ലാഹ് നീ ഖബൂലാക്കണ റഹ്മാനെ. വിഷമങ്ങളൊക്കെ നീ തീർത്തു കൊടുക്കണ റഹ്മാനെ. ആഖിറത്തിലേക്ക് ഉപകരിക്കുന്ന വലിയ അമലുകളുടെ കൂട്ടത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണ റഹ്മാനെ. ദുനിയാവിന് വേണ്ടിയുള്ളതാക്കല്ല റഹ്മാനെ, നീ സ്വീകരിക്കുന്ന അമലുകളുടെ കൂട്ടത്തിൽ ഉൾപ്പെടുത്തണ റഹ്മാനെ. വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളൊക്കെ നീക്കിത്തരണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മനസ്സിലുള്ള മുറാദുകൾ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. എല്ലാ വേദനകൾക്കും നീ പരിഹാരം നൽകണ റഹ്മാനെ. ശാരീരികമായ മാനസികമായ പ്രയാസങ്ങൾ വിഷമങ്ങളൊക്കെ നീക്കിത്തരണ റഹ്മാനെ. എല്ലാവിധ പാപങ്ങളൊക്കെ നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണ റഹ്മാനെ.
അറിഞ്ഞും അറിയാതെയും ഒളിഞ്ഞും അറിഞ്ഞും രഹസ്യവും പരസ്യവുമായി ചെയ്തു പോയ എല്ലാ ദോഷങ്ങളും അല്ലാ നീ പുറത്തു തരണേ റഹ്മാനെ. ഗഫാറും റഹീമുമായ അല്ലാ ഞങ്ങളുടെ എല്ലാവരുടെയും എല്ലാ ദോഷങ്ങളും നീ വിട്ടു പുറത്തു നീ മാഫാക്കി തരണേ റഹ്മാനെ. ഉള്ള ആയുസ്സിൽ ഒരു പതറ്റുകളിൽ നിന്ന് മാറി നിൽക്കാനുള്ള മനസ്സ് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളെ സിയാറത്ത് ചെയ്യാൻ തൗഫീഖ് ഏകണേ റഹ്മാനെ. മഖബൂലും മബ്റൂറുമായ ഹജ്ജും ഉംറയും ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. ഇതിനുള്ള ആഫിയത്ത്, ആരോഗ്യം, ആഫിയത്തും ഇസ്സത്തും സമ്പാദ്യമെല്ലാം ഞങ്ങൾക്ക് എളുപ്പമാക്കി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. സ്വാലിഹീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെയും നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഈമാനും തഖ്വയും നീ ഏറ്റിത്തരണേ റഹ്മാനെ. മനസ്സ് നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. നല്ല കാര്യങ്ങളുമായിട്ട് മനസ്സ് നീ അടുപ്പിച്ചു തരണേ റഹ്മാനെ. മോശമായ പ്രവർത്തനങ്ങളെ തൊട്ട് വിദൂരത്താക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നിന്റെ ഓർമ്മകൾ ഞങ്ങൾക്ക് നീ ധാരാളം നൽകണേ റഹ്മാനെ. ഈമാൻ നഷ്ടപ്പെട്ടു പോകുന്ന എല്ലാ പ്രവർത്തനങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെല്ലാവരും നീ കാക്കണേ റഹ്മാനെ. മക്കളെ കാക്കണേ റഹ്മാനെ. മാതാപിതാക്കൾ ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാവരെയും നീ കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ജോലിയിൽ നല്ല ബറക്കത്ത് നീ ഏറ്റിത്തരണേ റഹ്മാനെ. ഉള്ളതിൽ നല്ല ബറക്കത്ത് നൽകണേ റഹ്മാനെ. ബിസിനസ് ചെയ്യുന്നവരുണ്ട്, കച്ചവടത്തിൽ ഏർപ്പെട്ടവരുണ്ട്, നല്ല ഉയർച്ചയിലെത്തിക്കണേ റഹ്മാനെ. ഹലാലായത് സമ്പാദിക്കാൻ, ഹലാലിലൂടെ ചിലവഴിക്കാൻ തൗഫീഖ് ഏകണേ റഹ്മാനെ. ശത്രുതയിൽ നിന്ന് ഞങ്ങൾക്ക് നീ കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. അസൂയകളിൽ നിന്ന് റബ്ബേ കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. ഇബ്ലീസിന്റെ കെണിവലകളിൽ നിന്ന് നീ രക്ഷപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. എല്ലാവിധ പൈശാചികമായ ഷർറുകളിൽ നിന്നും കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് എല്ലാവിധ ഷർറുകളിൽ നിന്ന്, ആഫത്തുകളിൽ നിന്ന്, മുസീബത്തുകളിൽ നിന്ന്, എടങ്ങേറുകളിൽ നിന്ന്, കണ്ണേറിൽ നിന്ന്, നാവേറിൽ നിന്ന്, സിഹ്റിൽ നിന്ന്, എല്ലാവിധ ഷർറുകളിൽ നിന്നും വലിയ കാവൽ ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നീ നൽകണേ റഹ്മാനെ. എല്ലാ കെണിവലകളിൽ നിന്നും ചതിയിൽ നിന്നൊക്കെ ഞങ്ങൾ എല്ലാവരും റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നരകശിക്ഷയെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. ഖബറിലെ അദാബിനെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്ത് ഞങ്ങളുടെ ഖബറിൽ നീ വെളിച്ചമാക്കി തരണേ റഹ്മാനെ. സുറാത്ത് പാലത്തിൽ നീ വെളിച്ചമേകണേ റഹ്മാനെ. നരകം തൊടാതെ സ്വർഗത്തിലെത്തുന്ന വിഭാഗത്തിൽ അല്ലാഹ് ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണം റഹ്മാനെ. കാഫിറായി ചത്തുപോകുന്നതിനെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. മരണം ഖൈറാകുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് മുത്ത് നബിയുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തി തരണേ റഹ്മാനെ. മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന ഒരുപാട് സഹോദരന്മാര്, സഹോദരിമാര് അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ. ഒരുപാട് ഉദ്ദേശങ്ങൾ വെച്ചുകൊണ്ട്, ഹലാലായ മുറാദുകൾ വെച്ചുകൊണ്ട് പങ്കെടുക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹ് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. തടസ്സങ്ങളൊക്കെ നീ നീക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. സ്ഥിരമായി പങ്കെടുക്കുന്ന ഒരുപാട് സഹോദരന്മാരുണ്ട്, സഹോദരിമാരുണ്ട്. അല്ലാഹുവേ വലിയ പ്രതീക്ഷയോടെ ഇരുലോക വിജയങ്ങൾക്ക് കാരണമാണല്ലോ സ്വലാത്ത്. അല്ലാഹുവേ സ്വലാത്ത് പ്രതീക്ഷിച്ചു കൊണ്ടുവന്നിരിക്കുന്നവരെ അല്ലാഹ് നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. ആര് കൈവടിഞ്ഞാലും റബ്ബേ നീ കൈവടിയല്ല റഹ്മാനെ. മനസ്സിൽ സമാധാനം നൽകണേ റഹ്മാനെ. ശാരീരികമായ വിഷമങ്ങളൊക്കെ നീ തീർത്തു തരണേ റഹ്മാനെ. പങ്കെടുക്കുന്ന ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ പലവർക്കും പല വിഷയങ്ങൾ പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ എല്ലാം നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ, റാഹത്തോടെ, സന്തോഷത്തോടെ ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ.
അള്ളാഹുവെ ഞങ്ങളൊക്കെ ഇത്ര നോക്കി വളർത്തി ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട ജീവിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കള് ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സിനെ പ്രദാനം ചെയ്യണ റഹ്മാനെ. പലവരും രോഗികളാണ്. പ്രമേഹം കൊണ്ട്, കൊളസ്ട്രോൾ കൊണ്ട്, ശാരീരികമായ വേദനകൾ കൊണ്ട് പ്രയാസം അനുഭവിക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ പരിപൂർണമായ ശിഫാ നൽകണ റഹ്മാനെ. രോഗശമനം നൽകണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ രോഗശമനം നൽകണ റഹ്മാനെ. എല്ലാം നീ നോർമലാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പലവരും ഹോസ്പിറ്റലിൽ കഴിയുന്ന സഹോദരന്മാരുണ്ട്, സഹോദരിമാരുണ്ട്. നീ എന്ത് രോഗമാണെങ്കിലും ശിഫ നൽകണ റഹ്മാനെ. ഞങ്ങൾ ഒരാളെയും നീ രോഗികളായി പടച്ചവനെ കിടത്തല്ല റഹ്മാനെ. സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട്, സ്വലാത്താണ് ഞങ്ങൾക്ക് പ്രതീക്ഷയുള്ളത്. അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് എവിടെയും ഞങ്ങളെ രോഗികളായി നീ കിടത്തല്ല റഹ്മാനെ. മറ്റുള്ളവർക്ക് പ്രയാസം വരുന്ന രോഗങ്ങൾ തന്ന്, മാരകമായ രോഗങ്ങൾ തന്ന് ഞങ്ങളെ ഒരാളെയും നീ കിടത്തല്ല റഹ്മാനെ. വലിയ രോഗങ്ങളെ തൊട്ട് എല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ വലിയ കാവല് നൽകണ റഹ്മാനെ. 2 മക്കൾക്കും മഞ്ഞപ്പിത്തം രോഗം ബാധിച്ച് പ്രയാസത്തിലാണെന്ന് അറിയിച്ചവരുണ്ട്. പടച്ചവനെ ശിഫ നൽകണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ശിഫ നൽകണ റഹ്മാനെ. ഗർഭിണികളായ സഹോദരിമാര് പടച്ചവനെ സുഖപ്രസവം നൽകണ റഹ്മാനെ. ജനിക്കുന്ന മക്കൾ റബ്ബേ നീ പൂർണ്ണമായ ആരോഗ്യമുള്ള മക്കളെ നൽകണ റഹ്മാനെ. ഞങ്ങൾക്കുള്ള മക്കളൊക്കെ നീ സ്വാലിഹീങ്ങളായ സ്വലീഹത്തായ മക്കളാക്കി തരണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഇരു ലോകത്തും ഉപകരിക്കുന്ന മക്കളാക്കി തരണ റഹ്മാനെ. മക്കള് കാരണം നരകത്തിലേക്ക് പോകേണ്ട അവസ്ഥ ഒരാൾക്കും നീ നൽകല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മക്കള് കാരണം ഇരു ലോകത്തും വിജയിക്കുന്ന റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ അഭിമാനം നഷ്ടപ്പെടുത്തുന്ന മക്കളാക്കല്ല റഹ്മാനെ. അല്ലാഹു എല്ലാവിധ ചീത്തമായ മോശമായ കൂട്ടുകെട്ടിൽ നിന്നവരെ വിദൂരത്താക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മുത്ത് നബിയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട്, സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട്, ബദ്രീങ്ങളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് നേരായ പാതയിൽ ചലിക്കാൻ തൗഫീക്ക് നൽകണ റഹ്മാനെ. മക്കള് കാരണം ഒരാളുടെ മുന്നിൽ തലകുനിക്കേണ്ട അവസ്ഥ ഒരാൾക്കും നീ വരുത്തല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മുറാദുകളൊക്കെ നീ ഹസ്സിലാക്കി തരണ റഹ്മാനെ. കിബറില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാ ഇല്ലാത്ത, ഒരാളോടും വെറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പകയില്ലാത്ത നല്ല മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണ റഹ്മാനെ. കടം കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. പടച്ചവനെ ഹൈറായ രൂപത്തിൽ ഹലാലായ മാർഗത്തിലൂടെ കടങ്ങൾ വീട്ടാനുള്ള വഴി നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. കടക്കാരായിക്കൊണ്ട് ഞങ്ങൾ ഒരാളെയും നീ മരിപ്പിക്കല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ കടക്കാരായിക്കൊണ്ട് ഞങ്ങൾ ഒരാളെയും നീ മരിപ്പിക്കല്ല റഹ്മാനെ. അതുപോലെ സാമ്പത്തിക ഇടപാടിൽ പ്രയാസം അനുഭവിക്കുന്നവരുണ്ട്. കൊടുക്കാൻ പ്രയാസപ്പെടുന്നവര്, കിട്ടാൻ പ്രയാസപ്പെടുന്നവരല്ല. നല്ല ബുദ്ധി നൽകി കൊടുക്കാനുള്ളവർക്ക് കൊടുക്കാനും അതിനുള്ള തൗഫീഖ് നൽകണ റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خلق سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ഒരാൾ മരണപ്പെട്ടിട്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു നമ്മൾ ഈ ചൊല്ലിയതിനൊക്കെ മിസ്ല സവാബ് അവിടെ ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല സന്തോഷമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ കുട്ടികൾക്ക് സുഖമില്ല, മഞ്ഞപ്പിത്തം അറിയിച്ചവരുണ്ട്, ശിഫ നൽകുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് പങ്കെടുത്ത എല്ലാവർക്കും, ലിസ്റ്റിലിരിക്കുന്നവർ, ഷെയർ ചെയ്തവർ, ലൈക്ക് ചെയ്ത് സപ്പോർട്ട് ചെയ്തവർ, മറ്റുള്ളവർക്ക് പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങൾ ചെയ്യുമാറാകട്ടെ എന്ന് ദുആ ചെയ്തുകൊണ്ട് ഉസീക്കും ബിദ്വാ. ഇൻഷാ അല്ലാഹ് രാത്രി സൗദി സമയം 9 മണി ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസം ചൊല്ലി വരാറുള്ള ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസിയത്തുൽ ബുർദ ഇൻഷാ അല്ലാഹ് 7ാമത്തെ ഫസ്ലായിരിക്കും.
എല്ലാം പറ്റുന്നവർ അങ്ങനെ വരിക. ദിവസവും ഹദ്ദാദ് ബുറുദ മിനിമം 100 സ്വലാത്തെങ്കിലും മുടങ്ങാതെ നമ്മൾ ദായിമായി കൊണ്ട് മുറുകെ പിടിച്ചാൽ ഒരുപാട് അത് നല്ല ഉദ്ദേശത്തോട് ഇഖ്ലാസോട് ചെയ്യുമ്പോൾ അതിന്റെ ഫലം നിങ്ങൾക്ക് കിട്ടും. എല്ലാ സ്വലാത്തും ദിക്റും എല്ലാം കൂടി നമുക്ക് കൊടുക്കുക എന്നുള്ളത് പ്രയാസമുള്ള കാര്യമാണ്. എന്നെ സംബന്ധിച്ചിടത്തോളം അങ്ങനെ തന്നെയാണ്. ഇതൊക്കെ ഇനി പറ്റുമെന്ന് അറിയില്ല. അതുകൊണ്ട് ഏതെങ്കിലും ഒരു സ്വലാത്ത്, ഏതെങ്കിലും ഒരു കാര്യം ദായിമായിട്ട് പിടിക്കുക. ഹദ്ദാദ് അൽഹംദുലില്ലാഹ് 10-20 വർഷം തൗഫീഖ് നൽകട്ടെ. ഹദ്ദാദ് ബുറുദ, ഓരോ ദിവസം ഓരോ ബുറുദ, ഒരാഴ്ചയിൽ ബുറുദ ചൊല്ലി തീർക്കണം എന്നുള്ളതാണ്. പക്ഷെ നമുക്ക് സമയ പ്രശ്നമുള്ളതുകൊണ്ട് ഒരു ദിവസം ഒരു ഫസൽ, 1-ാം തീയതി 1, 2-ാം തീയതി 1, 31-ാം തീയതി വന്നാൽ 10 ഫസലാണല്ലോ. 10 ഫസലാകുമ്പോൾ മാസത്തിൽ 31 എന്താ കാട്ടുന്നത്. അപ്പം നമ്മൾ വീണ്ടും ഡബിളാക്കി ചൊല്ലിയാൽ മതി. ആഴ്ച തീർക്കാൻ ഫസല് 8-ാമത്തെ ഫസൽ കുറച്ച് വലുപ്പമുള്ളതാണ്. ബാക്കിയുള്ള ഫസലൊക്കെ അത്യാവശ്യം ചെറുതാണ്. 1, 2, 3 വലുതാണ്, 4 ചെറുതാണ്, 5 ചെറുതാണ്, 6, 7 കൂട്ടിയത് 8, 9, 10. അല്ലാഹു സുബ്ഹാനഹു പറഞ്ഞുകൊണ്ട് വന്നത് എല്ലാത്തിലും കയ്യിലിടാൻ നമ്മളെ കൊണ്ടാവില്ല. അപ്പോൾ ഏതെങ്കിലും ഒരു ദിക്ർ മുറുകെ പിടിക്കുക. അത് ആരെങ്കിലും ഇജാസത്ത് കിട്ടിയതാണെങ്കിൽ അത്രയും നല്ലത്. എനിക്ക് ഉറുദ കിട്ടിയിട്ടുണ്ട്, അതും കിട്ടിയിട്ടുണ്ട്, സ്വലാത്തും കിട്ടിയിട്ടുണ്ട്. അതുകൊണ്ട് ഇത് മുടങ്ങാതെ നിലനിർത്തി പോകണം എന്ന് ആഗ്രഹമുണ്ട്. ഇതുവരെ പോകാൻ കഴിഞ്ഞിട്ടുണ്ട്. നമുക്ക് എന്തെങ്കിലും ക്ഷീണം കാരണം ഒഴിവാക്കി പോയാൽ ളുഹറിന് മുമ്പ് അള്ളാഹു വീട്ടിലും സുന്നത്തുണ്ട്, മഹാന്മാരെ പഠിപ്പിച്ചിട്ടുള്ളതാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് ഉറുദ കിട്ടിയിട്ടുള്ളത് നമ്മുടെ സയ്യിദ് ഷിഹാബുദ്ദീൻ ബുഖാരി തങ്ങളുടെ അടുത്തുനിന്നാണ്. ഹദ്ദാദ് ഇവിടെ മക്കയിൽ നിന്ന് തന്നെ ഹദ്ദാദ് തങ്ങളെ കുടുംബത്തിൽ നിന്ന് കിട്ടിയിട്ടുണ്ട്. അദ്ദേഹം കഴിഞ്ഞ 3 വർഷമായി അപ്പോൾ അത് മരിച്ചുപോയി. അവരെ ഇന്ന് ഇജാസത്ത് കിട്ടിയിട്ടുണ്ട്, സ്വലാത്ത് പാകിസ്ഥാനിൽ നിന്നും കിട്ടിയിട്ടുണ്ട്. അൽഹംദുലില്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നിലനിർത്താനുള്ള തൗഫീഖ് നമുക്ക് എല്ലാവർക്കും പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. പറഞ്ഞുകൊണ്ട് വന്നത് എന്തെങ്കിലും ഒരു ദിക്റോ സ്വലാത്ത് ഏതെങ്കിലും മുറുകെ പിടിക്കുക, അതിൻ്റെ ബേക്കിൽ മുറുകെ പിടിച്ചിട്ട് പോവാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ഉസീക്കും ബിദുആ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.